بۇرۇن ئەمدى بىر بەك ھېلىقى ما خەقنىڭكى تېخنىكىلىق ئىشلىرى بەك ئۇچىغا چىقىپ، يۇقىرى پەللىگە چىقمىغان ۋاقىتلاردا قارشىلىق قىلالىدى ئۇيغۇرلار، خېلى قىلدى. لېكىن ھازىر بىراقلا ئەمدى خۇددى بىر ھېلىقى ياساپ قويغان ماشىنا ئادەمدەكلا ماڭدىسا مېڭىپ، تۇردىسا تۇرۇپ دېگەندەك، ھازىر ئاشۇ ئەھۋالغا چۈشۈپ قالدى. لېكىن ئەمدى بىردىنبىر، بىردىنبىر، يەنىلا دەيدىغىنىم، يەنىلا دەيدىغىنىم، ئۈمىد كۈتۈۋاتقان ئۇيغۇرلارغىمۇ دەيدىغىنىم، ياكى ئاتا-ئانامنى ئانداق ئۆتەرمۇ، مانداق ئۆتەرمۇ دەيدىغان ئۇيغۇرلارنىڭمۇ ھېچقايسىسىنىڭ، ھەممىڭلارغا دەيدىغىنىم، پەقەت، پەقەت سىلەر ھەرگىز ئۈمىد كۈتمەڭلار. بولدى، ھېچقانداق ئۈمىد كۈتمەڭلار. سىلەر مۇشۇ ئوتتۇرىغا سەكرەپ ئۇيغۇرنىڭ داۋاسىنى قىلساڭلار، بىزنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىڭىز، ھەتتاكى ھەممە نەرسىڭىز، ھەرقاندىقى ئامان قالسا قالىدۇكى، ھەتتا سىز گەپ قىلمىغانسېرى ئىگىسى يوقكەن بۇنىڭ. دېگەندەك ئىشلار بولىدۇ. ھەتتاكى مۇشۇ ئۇرۇق-تۇغقانلىرى يوق، يالغۇزجان، ئاشتاقلارنىڭ ئەزالىرىنى ئاپىرىپ بۇنىڭ ئىگىسى يوق دېگەندەك ئاپىرىپ، ھېلىقاندەك ھالال ئورگانلارنى ساتىدىغان يەرلەرگە ئاپىرىپ سېتىۋاتىدۇ. ھەتتاكى ئۆلۈكلىرىنىمۇ قولۇم-قوشنىلارغا، مەسىلەن، يالغۇز پەرزەنت، يالغۇز ئانا، يالغۇز بالا، بۇنى ئاپىرىپ كۆمىدىغان ئادەم يوق. ئۇنداقلاردىن خىتاي پايدىلىنىۋاتىدۇ، سىلەر ئويلاپ بېقىڭ.